Salam alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh pour communiquer en français de la cinquième année d'enseignement primaire. Donc aujourd'hui nous avons une lecture et compréhension dans la page 47. Nous avons un texte, ce titre, la déclaration des droits de l'enfant. Donc on va commencer comme tout d'abord par j'observe et je découvre. Donc la première question, je lis le titre et dis ou là, lis le texte, le titre et dit de quoi va parler le texte. Donc هنايا غادي نقراو لو تيتر ومن خلال لو تيتر غادي نعرفوا علاش غادي يتحدث لو تكست. Donc la déclaration des droits de l'enfant. Donc bien sûr يعني إلا بغينا نعرفوا علاش غادي يتحدث دونك غادي يتحدث على لي droits de l'enfant او لا la déclaration. Donc le titre, d'après le titre, من خلال le titre, le texte va parler des droits de l'enfant. يعني حقوق الطفل. Deuxièmement, observe l'image et dit de quoi ces enfants de quoi ont-ils besoin pour être heureux. إذن هاد الأطفال من خلال هاد l'image شنو خاصهم باش يكونوا فرحانين. Donc ils ont besoin de leurs droits. Donc ces enfants ont besoin إذن هما في حاجة de لحقوقهم, de leurs droits. Donc troisièmement, réfléchis et dis pourquoi cette image représente-t-elle des enfants de race et de sexe différents. علاش يعني خصك تفكر علاش حطوا لينا هاد الصورة فيها دي غاس. مثلا هذا كيبان بأن أوروبي، هذه بنت أوروبية، هذه إفريقية، يعني عروق مختلفة. وكذلك هنايا كاين الذكور وكاين الإناث. علاش عطاونا لهاد لا ديفيرونسياسيون. دونك باش يقولوا لينا donc pour la raison que ces enfants tous ont les mêmes droits. باش يقولوا لينا هاد الأطفال رغم اختلاف لونهم وشكلهم ودينهم وعرقهم وجنسهم ils ont les mêmes droits quel que soit كيفما كان quel que soit la race. إذن كيف ما كان العرق نتاعهم الأصل ou le sexe donc الجنس نتاعهم etc. Donc la question suivante, donc ça y est, voilà, donc هذا بالنسبة j'observe et je découvre. D'abord غادي نمشيو نقراو le texte. Donc la déclaration des droits de l'enfant, الإعلان العالمي أو الإعلان عن حقوق الطفل. La déclaration des droits de l'enfant a vu le jour le 20 novembre 1959. إذن الإعلان العالمي لحقوق الطفل كان سنة 1959 في 20 نوفمبر. خرج للوجود. دونك افي لو جور سيتادير خرج للوجود، يعني ما كانش قبل هذا الإعلان، لم يكن. سي لو غران بروميي اكور انترناسيونال. إذن أول اتفاق عالمي sur les principes fondamentaux على المبادئ الأساسية des droits des enfants. المبادئ الأساسية لحقوق الأطفال. Donc il définit شنو هي اللي donc الضمير كيعود على la déclaration هنا. donc la déclaration il définit
تعرف بماذا تعرف؟ كتعرفنا بلي دغوا دو تو لي زونفون، يعني بحقوق جميع الأطفال سون ديستانكسيون، بدون تفريق، بلا ما نفرقوا بيناتهم، او ديسكريميناسيون، بدون تمييز، فوندي سور لا غاس، إذن بدون تفريق أو تمييز على أساس العرق، أو لا على أساس لا كولور، على أساس اللون، أو على أساس لو سكس، يعني على أساس الجنس، يعني ذكر أو أنثى، أو على أساس اللغة، يعني لغة عربي أو فرنسي أو عجمي أو أي لغة، لا نفرق بينهم. ثم على أساس لا غوليجيون، كيف ما بغى يكون الدين ديالهم إسلامي مسيحي يهودي، يعني أطفال كيبقاو أطفال، ils ont les mêmes droits. دونك هنايا selon cette déclaration، بحسب هذا الإعلان، l'enfant a le droit، الطفل له الحق فيه. إذا شنو هما الحقوق اللي عنده؟ دونك il a le droit à un nom، يعني عنده حق في اسم، et à une nationalité، وعنده حق في وطن، يعني جنسية ماشي يعني واش مغربي، واش ألماني، واش دونك حقه دي سا نيسونس، منذ أنه يتزاد صافي غتعطاه الحق ديالو في لو نون، الحق ديالو في لا ناسيوناليتي، في الجنسية ديالو. ثم l'enfant a le droit à l'affectation، يعني عنده الحق في المودة، ياخذ شوية د المودة. à l'amour، خصو ياخذ حقه من الحب. et à la compréhension، وكذلك في التفهم، خصنا نفهموا الطفل، نفهموا العقلية ديال الطفل. الطفل عقليته ماشي عقلية الراشد، ماشي عقلية الشيخ، لكل يعني كل واحد عنده واحد المرحلة من النمو، عنده عقلية خاصة به، خصنا نتفهموها. donc à une alimentation saine، donc l'enfant a le droit à une alimentation saine، c'est-à-dire تغذية صحية. à un logement، يعني عنده الحق في سكن. à des loisirs، يعني عنده الحق في الهوايات. à des soins médicaux، العلاجات الطبية الملائمة، adéquate، يعني والجيدة، يعني ملائمة لديك الأمراض اللي مريض بها أو شيء من هذا القبيل. ثم l'enfant a le droit à l'éducation، يعني عنده حق في التعلم، في التعليم، ماشي التعليم باش كنتكلموا على التعليم يعني خص المدرسة. أما التعلم هو كيكون في أي بلاصة، ولكن فاش كنتكلموا على التعليم لونسينيون سيتادير au sein de la classe. دونك التعليم qui lui permet de réaliser ses capacités، هذا التعليم اللي غادي يخليه يحقق القدرات ديالو، يعني développer les capacités نتاعو. donc l'enfant a le droit au jeu، عنده الحق في اللعب. et aux activités récréatives، وعنده حق في الأنشطة الإبداعية. دونك الأنشطة الإبداعية يعني أو لا عفوا هنا ترفيهية، أنشطة ترفيهية. دونك الطفل عنده الحق كذلك à la protection et au secours en cas de danger، يعني عنده الحق في الرعاية يعني والمستعجلات في حالة الخطر. مثلا إذا مثلا عنده شي حالة مستعجلة خصو يعني تكون يعني الرعاية التامة. l'éducation، دونك l'éducation ديجا تكلمنا عليها، راه دازت هنا، يعني التعليم. au traitement et aux soins spéciaux. دونك هنايا المقصود في هذه لا بروتيكسيون، يعني في الحماية والإنقاذ، الحماية والإنقاذ في حالة الخطر. دونك لا بروتيكسيون et au secours en cas de danger. دونك l'éducation التعليم، ثم au traitement et aux soins spéciaux، traitement يعني العلاج، aux soins spéciaux يعني
العلاجات الخاصة que nécessite son état. إذن هذا واجب على من؟ على الدولة. De désavantage ou sa situation de handicap التي تتطلب وضعيات في حالة إعاقة. Donc, des avantages ou sa situation de handicap. إذن اللي كتطلب أنه الحالة اللي كتطلب، دونك هنا ماشي الدولة، عفوا هنايا ماشي مقصود الدولة، هنايا que nécessite son état، هنا عنده الحق في العلاج والعلاجات الخاصة التي تتطلب حالته، الحالة اللي هو فيها كتطلب وضعية أو وضعية إعاقة. إذن هذا بالنسبة لهذا لو تكست. دونك غادي نمشيو لي كيسيون ديال جو كومبرون. دونك quelle est la date de la déclaration des droits de l'enfant، في أي تاريخ أو سنة تم الإعلان العالمي لحقوق الطفل. Donc la déclaration، donc هنا je comprends. Donc la déclaration des droits de l'enfant, donc premièrement la déclaration des droits de l'enfant a vu le jour. Donc ça خرجت للوجود le 20 novembre. Donc novembre 1959. Deuxièmement, de quoi parle cette déclaration؟ عن ماذا تتحدث هذه لا ديكلاراسيون؟ هذا الإعلان عن ماذا يتحدث؟ Donc la déclaration parle تتحدث sur bien sûr les droits de l'enfant ولا les droits des enfants، تتحدث عن حقوق الطفل ولا حقوق الأطفال. La troisième question: quels sont les types de discrimination cités dans le texte؟ شنو هما الأنواع ديال التمييز اللي كاينة في النص؟ دونك كاين عندنا donc les types de discrimination اللي ما خصناش. دونك هنايا لي تيب دو ديسكريميناسيون هما الاشياء اللي ما خصناش نميزو بهم بين الاطفال. نقدر نميزو بين الاطفال مثلا بالتميز في الدراسه مقبول، ولكن ما نميزوش بيناتهم مثلا في اللون، لان واحد الطفل ما اختارش اللون ديالو. دونك ماشي هذا محيت اسود هذا ابيض او لا هذا احمر. الله تعالى كيقول في القرآن الكريم: لا فرق بين عجمي ولا عربي. إذن هذا الشيء راه القرآن الكريم سبق ليه قبل ما تجي حقوق الطفل وحقوق الإنسان وإلى آخره. دونك لي تيب دو ديسكريميناسيون cités dans le texte، معايير التمييز او لا انواع التمييز. دونك كاين عندنا الا رجعنا لو تكست كاين عندنا فوندي سور لا راس العرق، كاين عندنا لا غاس، ثم لا كولور اللون، ثم لو سكس اللي هو الجنس سيتادير ذكر او انثى، ثم لا لونغ اللي هي اللغه، وعندنا ايضا لا غوليجيون اللي هي الدين. هادو هما لي تيب دو ديسكريميناسيون. دونك لا كيسيون 5:
Donc c'est 4. Quels sont les droits cités dans le texte? شنو هما الحقوق التي ذكرت في النص؟ Donc بزاف ديال الحقوق تذكرت في النص. Donc il y a plusieurs. Donc les droits cités dans le texte sont. Donc il y a l'enfant a droit. Donc حتى حنا غنقولوا l'enfant a droit ونبقاو نعملوا بها. ما نبقاوش نعاودو نكتبوها. L'enfant a droit 2 points. Donc à un nom. À un nom هذا حق. ثم et à une nationalité. Une nationalité, il est جنسية dès sa naissance. Donc ثم a le droit à l'affectation. عنده الحق في المودة والحب. خصو يتعطاه الحنان. Et l'amour. ثم la compréhension كذلك. Une alimentation saine. À une alimentation. الحقيقة كاين هناك درجات. يعني هناك درجات من فهناك كنسموا الحقوق الأولية الرئيسية. هي donc une alimentation saine. صحية. واحد التغذية صحية. ثم un logement. سكن. Un logement. À des loisirs. دونك هنايا باش ما نذكروش كلشي غادي نقولوا اتسيتيرا. دونك هادو كاملين اللي كتشوفوا هنا هاد لي بوين روج هادو سو سون دي كلهم دي دروا. دونك الا بغيتي تاخذهم كاملين وهنا غنديروا حنا اتسيتيرا. غادي نمشيو لا كيسيون 5. دو كوا ان انفون اون سيتوياسيون دو هانديكاب doit-il bénéficier. اذا واحد الطفل في وضعيه اعاقه مناش خصو يستافد. اذا هذا الشيء شفناه في لا ديرنيير. دونك هنايا هما ذكروا هنايا ليديكاسيون وعاودوها هنا. علاش ذكروا ليديكاسيون هنا؟ هذه ليديكاسيون بور كوا كيلون سوا يعني هذا الطفل السليم. ولكن هنا في هذه الجمله الاخيره تكلموا على الطفل اللي في وضعيه اعاقه انه خصو يستافد من هاد جوج حوايج رئيسيين اللي هي ليديكاسيون التعليم ولو تريتمون او سوان سبيسيو. اذا هادو اللي خصو يستافد منهم الطفل في وضعيه اعاقه. دونك هادشي دونك هنايا غادي نكتبوا هادي nécessite son état. دونك اللي كتطلب الحاله نتاعو وضعيه إعاقة. Donc la 5e question. Donc l'enfant en situation d'handicap. L'enfant en situation d'handicap donc doit bénéficier. يستفد. bénéficier de quoi? De l'éducation. خصو يتعلم. يعني هنايا شنو كنقولوا تكييف. كنكيفوا له التعلم على حسب الوضعيه ديال الاعاقه نتاعو. تكييف كنكيفوا له التعليم. كنديروا تعليم مكيف على حسب الوضعيه ديال الاعاقه. ثم انه يستفد من لي تريتمون او تريتمون اي او سوان. سبيسيو. يعني واحد العلاجات خاصه ما كايناش عند الاطفال السالمين. دونك هذا هو المقصود هنايا. الا بغينا نتكلموا سبيسيو دونك هي دونك هذه هي الجمله اللي خصنا نكتبوا هنا. علاش هما
تكلموا على هذا. لا يعني ان الاطفال في وضعيه اعاقه ما يستافدوش من هذا الشيء اللي قبل، ولكن هنا بحال كيعطيو واحد، كيركزوا على ان الطفل في وضعيه اعاقه على الاقل هاد جوج حوايج ضروريين: خصو تعليم مكيف وخصو دي تريتمون سبيسيال، دي تريتمون سبيسيو. دونك غادي نمشيو جو رياجي او تكست. J'informe mes camarades sur ce qu'il faut faire pour venir en aide à une personne handicapée qu'on rencontre dans la rue. إذا شنو نقدر ندير لواحد الشخصية تلاقيتها في الشارع معاقة، أو لا واحد الشخصية في وضعية إعاقة، كيفاش نقدم ليها المساعدة؟ هذا هو je réagis avec le texte. Donc je réagis au texte. Donc je réagis au texte. Donc شنو غادي نقدر ندير لواحد شخص في وضعية إعاقة، شنو نقدر نقدم له كمساعدة؟ Donc qu'est-ce que je vais dire à mes camarades? Je vais leur dire donc personne. Donc حتى واحد n'a le droit، حتى واحد ما عنده الحق de se moquer من أنه يسخر d'un handicap، ولا d'une personne en situation de handicap، d'un handicap. Donc حتى واحد ما عنده الحق أنه يسخر. Donc on doit aider la personne handicap à surmonter. يعني أن الشخصية اللي في وضعية إعاقة خصنا نساعدوه أنه يتغلب à surmonter sa situation، الوضعية نتاعو خصنا نساعدوه أنه يتغلب عليها. دونك هذا هو اللي خصنا نديرو تجاه واحد. هذه سي اون ايد اللي غادي نقدموها. مثلا si il s'agit d'un aveugle، مثلا si il s'agit، إلا كان عندنا شخصية مثلا ما كتشوفش، d'un aveugle، donc on va l'aider، on doit، يجب علينا، on doit l'aider à quoi؟ à traverser la rue. غادي نساعدوه على أساس أنه يقطع الطريق. Donc voilà. Donc voilà tout ce qui concerne هاد الآخر. Donc il y a beaucoup de choses à dire. Donc on arrête à ce stade-là. Donc c'est la fin de la séance concernant la lecture, la déclaration des droits de l'enfant pour communiquer en français.